الرحمن الرحيم. تحت نمبر 11 مشق سکون. حمزہ نون زبر ان، تا زبر تا، انتا. حمزہ ہا زیر اہ، دال زیر دی، اہ دی. با عین زبر با، دال پیش دو، بعدو. با طا زبر بطق، بطق بطق. شین زبر شا، بطق شا. سين عين زبر ساع، ساع. يا زبر يا، ساع يا، ساع يا. قاف نون پیش کن، تا پیش تو، کنتو. لام سين زبر لس، تا زبر تا، لستا. حمزة ميم زبر أم، راد زر أمر.